الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها، ذلكم خير لكم لعلكم تذكرون. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، ارحم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، میرے توں پہلے تساں احباب نے اپݨے علاقے دے بہترین خطیب، برادر مکرم، خطیب اسلام حضرت مولانا قاری محمد آصف میر صاحب توں بامقصد گفتگو سماعت فرما چکے ہو۔ دعا ہے اللہ تعالیٰ انہیں کوں مزید اپݨے دین متین دا خادم بݨاوے اور اللہ تعالیٰ اپݨے دین دی تبلیغ دا کم گھنے اور اللہ صحت والی، ایمان والی، سلامتی والی زندگی نصیب کرے۔ سیاݨے لوگ آہدے ہوندے ہن، جنہاں دے گھر دا چشمہ پاݨی ݙیوݨ پئے ونڄے، اوکوں ول کہیں ٻئے دے چشمے وچوں پاݨی نہیں بھرݨا پوندا۔ اللہ تہاݙے علاقے دے انہیں چشمے کوں تا ابد آباد قائم قیامت ایویں چلیندا رہوے اور تہاکوں اللہ سیراب ہووݨ دی توفیق وی ݙیندا رہوے۔ ہر بندے کوں خیر دی ضرورت ہے۔ کوئی بندہ ایسا نہیں جیکوں خیر پسند نہ ہووے۔ ذرہ گھاٹا وادھا تھیوے، ہر بندے دی کوشش ہوندی ہے اور ہر بندے دی زبان تے لفظ ہوندن، مولوی صاحب دعا کرائے، اللہ خیر کرے۔ مشکل وقت اچ، مصیبت دے وقت اچ، ݙکھے وقت اچ ہر بندہ خیر دا طلبگار ہوندے، خیر دی امید رکھدے۔ تساں ماشاءاللہ خیر نال آئے ہو، ولا خیر نال ویسو۔ تے ماں باپ وی اکثر اپݨی اولاد کوں ایہا دعا ݙیندن، شالا خیر نال ونڄو تے شالا خیر نال۔ یعنی خیر ہے نا جیڑھا خیر، ایندی ہر کہیں کوں ضرورت ہے۔ وݙا ہے، چھوٹا ہے، امیر ہے، غریب ہے، کالا ہے، گورا ہے، زید ہے، بکر ہے، خیر دی ہر کہیں کوں ضرورت ہے۔ اڄ اے پروگرام وی خیر دی بنیاد تے رکھیا ڳئے، ایں واسطے تاکہ اللہ خیر کرے۔ ویسے وی کوئی بندہ نیکی دا جیڑھا کم ہی کرے، اوندی نیت ایہا ہوندی ہے بھئی اللہ خیر کرے۔ ضرورت ہے نا خیر۔ بندہ بیچارہ ٹھنڈے پاݨی اچ وضو کر کے مسجد دے اندر آ کے نماز پڑھدے، اوندی نیت ایہا ہوندی ہے اللہ خیر کرے۔ اولاد فوت تھی ڳئی ہے، جوان ڳبھرو مر ڳئے، لوگ بیچارے جلے پرچاوݨ آندن، انہیں پرچاوݨ آلیاں کوں ہکو جواب ݙیندا کھڑا ہوندے، اللہ خیر کرے، اللہ آمدݨ خیر دی کرے۔ ایویں آہدے ہو نا، خیر دی ہر کہیں کوں ضرورت ہے۔ اچھا، ٻی ڳالھ، اللہ وی چاہندے کہ ساݙے تہاݙے ہر کم وچ خیر ہووے۔ اللہ وی چاہندے، نبی سئیں وی چاہندن کہ تہاݙے ساݙے ہر کم وچ خیر ہووے۔ نبی سئیں نہ چاہندے ہوندے، آپ ہی کݙہیں نہ فرماوے نا، جیڑھے ویلے جتی پاوݨ لڳو، پہلے جتی کوں چھنڈکیا کرو۔ اے نہ ہووے جتی اچ کوئی زہریلی موذی چیز پئی ہووے تے او تہاکوں کوئی تکلیف چا ݙیوے تے تہاݙو خیر تاں نہ تھئی۔ چھنڈک کے پیسو تے شالا خیر تھیسی۔ ہر کم اچ خیر۔ شریعت قرآن اور حدیث دا ناں ہے۔ قرآن دے 30 سپارے، حدیث پاک دی 23 سالہ زندگی۔ قرآن اور حدیث دے ہک ہک لفظ اچ، ہک ہک آیت اچ، ہک ہک حکم اچ خیر موجود ہے۔ اللہ نے کہیں چیز دے کرݨ دا حکم ݙتے، اگر کر گزرو تاں خیر ہے۔ اللہ نے جیڑھی چیز کولوں منع کیتے، جے رک ونڄو تاں خیر ہے۔ سچ ٻولو تاں خیر ہے، جھوٹ کے بچو تاں خیر ہے۔ ہر کم اچ خیر ہے۔ وݙے چھوٹے سارے چاہندن۔ بندہ اے شودا ݙکھی بندہ، ہسپتال اچ پیا ہویا بندہ، مریض بندہ، اے شودا ایکوں سہارا ݙتی پئی ہے تے ایہا خیر دی امید ݙتی پئی ہے۔ بھئی آپے اللہ خیر کریسی، اے تاں وت بیچارہ کوئی چند ساہ گزار ویندے۔ میں ہݨ جیڑھی ڳالھ کرݨا چاہنداں، وقت بالکل مختصر ہے، خیر چاہیدی ہے۔ میں دعا کرنا اللہ تعالیٰ اساں ساریاں دو خیر کرے، ساݙے ہر معاملے اچ اللہ خیر پیدا کرے۔ اللہ تعالیٰ ساݙی اولاد اچ، ساݙے رزق اچ، ساݙے کاروبار اچ، ساݙے سفر اچ، ساݙے حضر اچ اللہ خیر کرے۔ لیکن اساں کݙہیں علماء کے نہیں پچھا، مولویاں کے نہیں پچھا، حافظیں قاریاں کے نہیں پچھا، بھئی خیر تاں منگدے ودے ہیں، دکان اچ خیر، زمین اچ خیر، اولادیں اچ خیر، فصل اچ خیر، منگدے ودے ہیں نا۔ لیکن اے کݙہیں نہیں سے پچھا بھئی کیڑھے کم کروں تاں انہاں کماں نال خیر ملسی۔ کمیں دا پتہ کائنی۔ کم سارے او کریندے ودے ہیں جنہاں نال شر پیدا تھیندے۔ منگدے کیا ودے ہیں؟ ٻولو۔ کم الٹے۔ کم او کرݨے جنہاں نال بھڑاند تھیوے، تے منگدے کیا ودے ہیں؟ مولوی صاحب دعا کریں اللہ خیر۔ پتر میݙے اے لکڑی سوٹی چا ڳن، بس دعا کریں اللہ، چا لکڑی ڳن تے کرے اللہ خیر۔ ایندے سر اچ نہ وڄی جن لکڑی۔ یعنی کم وی جݙاں بندہ شر والے کرے تے خیر کیویں تھیسی؟ بس او پتر ساݙا ہے، او نمازاں شمازاں تاں کوئی نہیں پڑھدا۔ دعا کرو، بس ذرا ݙکھڑے تے شالا خیر تھی ویسے۔ نمازاں کوئی نہیں پڑھدا، تھی ویسے خیر۔ یعنی اساں کݙہیں پچھا ہی نہیں بھئی او کیڑھا کم ہے جیڑھے کم وچ خیر ہے۔ خیر تاں ہر کہیں کوں ضرورت ہے، خیر دے کم نال ہر کہیں کوں محبت ہے۔ بندہ خیرات پکیندے تاکہ خیر تھیوے، بندہ صدقہ کریندے تاکہ خیر تھیوے، بندہ نمازاں پڑھدے تاکہ خیر تھیوے، بندہ کہیں نال صلح کریندے تاکہ خیر تھیوے۔ لیکن کم سارے ہوون شر والے، خیر کیویں پیدا تھیسی؟ قرآن پاک وچ اللہ کریم نے کجھ ایہو جہے کم ݙسن جنہاں کماں دے اندر خیر ہے۔ ݙساں؟ او کم کرݨ تے آپیں خیر ہے۔ یا اللہ، اے سارے بندے چاہندن کہ شالا خیر ہووے۔ اللہ کریم فرمیندے، جے خیر چاہیدی وے تے خیر والے رستے وی ڳولو، خیر والے رستے وی ڳولو تے خیر والے کم وی ڳولو۔ بندہ روڈ تے ادھے ستا پیا ہووے تے آکھے آپیں اللہ خیر کریسی۔ بندہ دکان دا شٹر بند کر کے ٻاہر ٻیٹھا ہووے تے آکھے آپیں اللہ خیر کریسی۔ بندہ موت دے منہ وچ اپݨا منہ ݙتی پیا ہووے تے آکھے اللہ خیر کریسی، نہیں تھی سڳدا۔ مہمان در تے آئے ٻیٹھے ہوون، بندہ روٹی کھاݨا نہ پکاوے، پچھو کیوں نہیں بݨایا، آکھے اللہ خیر کریسی۔ اللہ فرمیندے، جے خیر چاہیدی ہیوے تے کم وی خیر والے کرو۔ ݙس چھوڑاں۔ سݨدے ہو؟ ݙیکھو میݙو ذرا۔ خیر والے کم دی ضرورت ہے تے تاں خیر پیدا تھیسی۔ آسمان دے تلے زمین دے اتے کم ہوون شر والے تے پیدا تھیوے خیر، اے ناممکن ہے، نہیں ہو سڳدا۔ اے ݙوہیں چیزاں یار، اے آپس وچ امپاسیبل ہن، الفاظ متضاد ہن۔ بندہ کم وی خیر دا کرے تے پیدا وی خیر تھیندی ہے۔ بندہ روز جھوٹیاں قسماں چاوے تے آکھے اللہ خیر کریسی۔ روز بندہ ترے چار ڈبیاں سگریٹ دیاں پی ونڄے تے آکھے اللہ آپیں خیر کریسی۔ بندہ روز دنیا کائنات دیاں تاش دیاں محفلاں لا کے ٻاہوے تے آکھے اللہ آپیں خیر کریسی، نہیں تھی سڳدا۔ خیر آندی ہے خیر دے کم کرݨ نال، شر والا کم کریجے تے خیر نہیں آ سڳدی۔ میݙو ݙیکھ، وقت مختصر ہے، میں تیکوں اللہ کریم دا قرآن سݨاوݨ چاہنداں۔ میݙے مالک کائنات نے ہر بندے کوں خیر دا کم ݙسائے۔ اللہ کریم نے کجھ کم خیر دے ݙسائن، او تیرے سامݨے قرآن وچوں ڳول کے سمجھاوݨ چاہنداں۔ رب دا قرآن ہے، سورت دا ناں سورت النور ہے، 18واں سپارہ ہے، آیت نمبر 27 ہے۔ اللہ نے ہک خیر دا کم ݙسائے۔ اللہ فرمیندے، وݙے ہو، چھوٹے ہو، اعلیٰ ہو یا ادنیٰ ہو، امیر ہو یا غریب ہو، کالے ہو یا گورے ہو، اگر اے کم خیر والا تساں کرو چا، میں اللہ کریم تہاݙے اندر خیر دے دروازے کھول ݙیساں۔ یا اللہ، کیڑھا کم خیر دا ہے؟ اللہ کریم نے فرمایا، یا ایھا الذین آمنوا، او ایماندارو، ایمان دے دعویدارو، جی پروردگار عالم۔ اللہ فرمیندے، خیر لوڑ ہیوے؟ جی اللہ کریما، خیر دی لوڑ ہے۔ اللہ فرمیندے، خیر دا کم پیا ݙسینداں، خیر دا ذریعہ پیا ݙسینداں، خیر دا طریقہ پیا ݙسینداں، خیر دی سڑکی پیا ݙسینداں، خیر دا راہ تے خیر دا ٻنا پیا ݙسینداں۔ لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا وتسلموا علی اہلہا، ذلکم خیر لکم، ذلکم خیر لکم۔ لفظ خیر تے غور کر، او آیتاں پڑھساں جنہاں آیتاں اچ لفظ خیر ذکر ہوسی۔ ذلکم خیر لکم لعلکم تذکرون۔ توجہ میری طرف۔ کیڑھے کم ݙسݨن؟ خیر دے۔ کیڑھے کم؟ خیر تھیسی انشاءاللہ۔ یا اللہ، کیڑھے کم خیر دے ہن؟ ݙیکھو میݙو ذرا۔ اے سورۃ النور، 18واں پارہ، آیت نمبر 27۔ اللہ کریم نے فرمایا، مومنو، ہک خیر دا کم ݙسیندا پیاں وے۔ تساں سݨسو تاں مزہ آسی۔ ݙسیندا کون پئے؟ ٻولو۔ تے ایندا مطلب ہے جیڑھا کم اللہ ݙسے، ول اللہ آکھے وی سہی بھئی اے خیر دا کم ہے، کیا اوندے خیر کائنا ہوسی؟ ٻولو۔ میں آکھاں ہو سڳدے میری ڳالھ ہے، شک تھی سڳدے، لیکن اللہ آکھے خیر دا کم ہے۔ خیر تھئی کہ نہ تھئی؟ ہݨ ݙساں کیڑھا کم ہے؟ تھوڑا جیہا ہے ایویں کڑوا گھٹ، او پچھے سمجھݨ دی دیر ہے ذرا، پچھے آپے سب شے ٹھیک تھی ویسی۔ یا اللہ کیڑھا خیر دا کم ہے؟ اللہ فرمیندے، لا تدخلوا، نہ پئے داخل تھیوائے، لا تدخلوا، اے لکھا ہے، نہ پئے داخل تھیوائے بیوتا، کہیں دے گھر اچ، غیر بیوتکم، اپݨے گھریں دے علاوہ، اپݨے گھر دے علاوہ کہیں دے گھر اندر داخل نہ پئے تھیوائے۔ یا اللہ کیوں؟ اللہ کریم فرمیندے، حتی تستأنسوا، داخل تھیوݨ کنے تاں نمی پیا رکیندا، لیکن داخل تھیوݨ دا طریقہ کار پیا ݙسینداں۔ جیڑھے ویلے اپݨے گھر دے علاوہ اپݨی بھیݨ دے گھر ونڄݨ لڳو، اپݨے گھر دے علاوہ اپݨے سکے بھرا دے گھر ونڄݨ لڳو، جیڑھے ویلے اپݨے گھر دے علاوہ اپݨے رشتہ داریں دے گھر داخل تھیوݨ لڳو، جیڑھے ویلے اپݨے گھر دے علاوہ ماسی تے پھوپھی دے گھر دے اندر داخل تھیوݨ لڳو، توجہ، جیڑھے ویلے اپݨے گھر دے علاوہ اپݨے حق ہمسائیں دے گھر دے اندر داخل تھیوݨ لڳو، حتی تستأنسوا، پہلا کم اے وے، پہلے انہاں دے گھر دے دروازے تے ونڄ کے دستک ݙیوݨی ہے۔ جے بیل لڳی کھڑی ہے تے بیل وڄاوݨی ہے، جے دستک ݙیوݨی پووے تے دستک ݙیوائے۔ تیݙی ٻولی اچ سمجھاواں، پہلے ونڄ کے انہاں دے گھر دا دروازہ کھڑکاوݨے تے ہتھ مارݨے، تے جیڑھے ویلے اندر وچوں آواز آوے، ول ݙوجھا کم اے وے، وتسلموا علی اہلہا۔ جیڑھا بندہ وی ولدا ݙیوے، ول ݙوجھے نمبر تے اوکوں سلام چا کرائے۔ جے اجازت ݙیوے اندر دی تاں لڳے ونڄائے، جے اجازت نہ ݙیوے تے چپ کر کے بغیر ناراض ہو کے گھر واپس آ ونڄائے۔ یا اللہ، جے ایں کریجے فائدہ کیا تھیسی؟ اللہ فرمیندے، ذلکم خیر لکم، ایں کم کرݨ اچ تہاݙے واسطے خیر ہی خیر ہے۔ کیسے سمجھ آئی؟ جیندے گھر ونڄو پہلے کیا کرو؟ ڳاہا نہ جتا کھڑا ہووے، ڳاہا۔ ڄاݨدے ہو ڳاہا؟ ڳاہا نہ جتا کھڑا ہووے۔ اے نہ ہووے ٹینشن پریشانی۔ اے تے اپݨی ماسی دا گھر ہے۔ اے ساݙی ماسی دی جیڑھی دھی نہیں، او اتھائیں پرنی ہوئی ہے تے اے اوں ساݙی ماسی دی دھی، یعنی ساݙی مسات دے ݙیر دے ڄماترے دا گھر ہے۔ واہ جو رشتے ڳئین سی۔ ورنہ جو ہا پہ کوئی راہ تے کڈھݨا سی۔ بس پے ڳئے۔ ہݨ کجھ ناراض تے نہیں ہوندے بڑے؟ خیر دا کم ݙسݨے۔ طریقہ کار ہے۔ نبی پاک اپݨے حجرے دے علاوہ جے اپݨی بیٹی سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ دے گھر آون، پہلے دستک ݙیندے ہن۔ کیا ݙیندے ہن؟ سلام کریندے ہن، اجازت گھندے ہن اپݨی بیٹی دے گھر۔ اتھاں اساں آہدے ہیں، جیڑھا ساکوں آوݨ ونڄݨ نہ ݙیوے تے اینجھے نال رشتے کرݨ دے کوئی۔ لُڄے لوگ ہیں، چل وڑی، ٻدھ سامان تے آپے ݙٹھا۔ انہیں دے گھروں کھندے بیٹھے۔ آخر پیو ہیں آوݨا تے ساݙے کنے ہی پردے پئے تھیندے، پیو دے مذہبی دے بݨ ڳئے۔ اللہ کریم نے فرمایا، خیر دا کم تہاکوں ݙسینداں۔ یا اللہ، کیڑھا کم ہے؟ اللہ فرمیندے، جݙاں وی، جیڑھے ویلے وی اپݨے گھراں دے علاوہ جیڑھے گھر اچ داخل تھیوݨ لڳو، پہلے کیا کرو؟ ساݙے وݙیرے پہلے جیلے اپݨے گھر جو آوے نا، پہلے دروازے تے کھڑ کے کھنگورا مریندے ہن۔ ایویں یا کوئی نہ؟ ساݙے بزرگاں دا میکوں چنڳی طرح تے یاد ہے۔ کیا کریندے ہن؟ ہکل مریندے ہن، کھنگورا مریندے ہن۔ تے جیڑھا بندہ ایں کم چا کرے، ول کیا ہے اوندے اچ؟ ٻولو، خیر ہے یا کائنا؟ ہݨ اے سورۃ النور ہے، سپارہ 18واں ہے۔ ایں آیت کنے پہلے اللہ سئیں کیوں اے ڳالھ کیتی ہے؟ کیوں اے ڳالھ کیتی سی؟ ایندے کنے پہلے اللہ کریم نے حضرت عائشہ صدیقہ تے بہتان والا واقعہ ذکر کیتے۔ ایں کنے پہلے اللہ نے بہتان دی سزا ذکر کیتی ہے، تے ہݨ اللہ اے اصول پیا ݙسیندے، کیا معنی؟ اللہ فرمیندے، اگر آپس وچ بہتان طرازی کے بچݨا چاہندے ہو، جیڑھے ویلے داخل تھئے کرو، پہلے اجازت گھدی کرو تے سلام کیتا کرو، ہک ݙوجھے تے بہتان دا موقع نہ بݨسی۔ ہیں آیت کریمہ کے پہلے اللہ نے زنا دی حد ݙسائی ہے۔ جیڑھا بدکاری کرے، جیڑھا حلال چھوڑ کے حرام کرے، اوندی سزا اللہ نے ذکر کیتی ہے۔ اللہ فرمیندے، اگر زنا دے سزاواں کے بچݨا چاہندے ہو، اگر بہتان تے الزام کے بچݨا چاہندے ہو، اگر بہتان دے کوڑیاں کے بچݨا چاہندے ہو، تیݙی ٻولی سمجھاواں۔ اللہ کریم نے فرمایا، اگر اپݨی عزت کوں داغدار ہووݨ کے بچاوݨ چاہندے ہو، اگر اپݨی دھی بھیݨ دی عزت دی چادر بچاوݨ چاہندے ہو، ول کیا کیتا کرو؟ لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا وتسلموا علی اہلہا، ذلکم خیر لکم لعلکم تذکرون۔ کیڑھی شے دی ضرورت ہے؟ دعا کرو اللہ خیر کرے۔ تے بغیر اجازت دے گھریں چ وڑدے رہسو تاں خیر آ سڳدی؟ ایمان نال ݙسو۔ آ سڳدی؟ اے آکھیس اپݨے آوݨ ونڄݨ ہے پیا، پیو ݙاݙے کولوں ہے پیا۔ او قوم دے ٻئے، اساں قوم دے ٻئے، آکھے اے پیو ݙاݙے کولوں آوݨ ونڄݨ۔ او تہاݙے کولوں کوئی پچھݨ والا؟ مولوی صاحب آکھیس تساں کینجھیاں ڳالھیں پئے کریندے او، کݙہیں فرق نہیں آیا دل وچ۔ کݙہیں فرق نہیں آیا۔ اے جیڑھے اساں دل دے، جے جیڑھے دل دے پاک ہووو، جے جیڑھے دل دے پاک ہووو، جے جیڑھے دل دے پاک ہووو، مدینے دے رہݨ والیاں کولوں تاں زیادہ پاک نہیں تھی سڳدے۔ انہاں تے اماں جان کوں نہیں چھوڑیا۔ اساݙے دل وچ کݙہیں فرق نہیں آیا۔ جے اگر فرق کݙہیں نہیں آیا تاں روز ہر ݙوجھے تریجھے دھی بھیݨ کہیں دی نکل کے عدالتوں نکاح پڑھوائی کھڑی ہے۔ اے بغیر اجازت دے گھریں وچ داخل تھیوݨ دا نتیجہ نہیں تاں ٻیا کیڑھی شے دا نتیجہ؟ اے آکھے تاں اپݨا مسات ہے، اے اپݨا ملیر ہے، اے اپݨا سوتر ہے، ڳاہ جتا کھڑے۔ کوئی بندہ ڳالھ کرݨ دی کرے، واہ مولوی صاحب کینجھی ڳالھ کرݨ دی۔ میں آپ اپݨے قریبی رشتہ داریں کوں ہک ادھ دفعہ ایویں ٻیٹھے ہاسے، ڳالھ کیتی میں تے او خیر نال انہیں ولا کݙہیں حضرت دا سلام ہی نہیں کیتا۔ میں کہ سبحان اللہ۔ چس تے آئی کلمے پڑھݨ دی۔ ہیں؟ ہاں، اے ساریاں چیزاں تروئی نہ ونڄن۔ اے خیر دا کم ہے یا کائنی؟ ٻولو، توجہ میری، ڈاکٹر صاحب ذرا ادھر، میرے دیکھو۔ اے خیر دا پہلا کم ہے کہ جیڑھے ویلے داخل تھئے کرو، کیا کیتا کرو؟ ٻولو یار۔ اوئے سوہݨا نبی اپݨے گھریں اچ ونڄیا پہلے سلام کریندا۔ ساکوں تے اللہ بھاویں سلام آیا کرے نہیں۔ کیا خیال ہے؟ اساں جوں ہی پیر، او نکے دی اماں ودی ایں، سلام پیو میرا پڑھسی، جیندے اچ رحمت وی ہے، برکت وی ہے۔ جݙاں جیکوں ملے، وے آہدا کیا؟ السلام علیکم نہیں سے آکھیا، جیندے اچ خیر ہے۔ اللہ کریم نے فرمایا، ناراض تاں نہیں ہوندے؟ قسمت نال کٹھے تھئے ہو تساں۔ وݙے جلسے دے میکوں ادھا گھنٹہ ݙیندے ہو، اڄ تے ٻیٹھے ہوں آپ انشاءاللہ۔ توجہ ہے؟ اللہ کریم نے فرمایا، تہاکوں خیر چاہیدی ہے، ہے یا کائنا؟ ضرورت ہے؟ اے پہلا کم ہی وے خیر، تساں ایویں اٹھݨ ٻہݨ بند کریسو تاں میں تقریر شروع کریساں۔ خیر دا کم ہے، اللہ کریم نے فرمایا، جیڑھے ویلے کہیں دے گھر داخل تھیوو، پہلے کیا کرو؟ اجازت گھدی کرو۔ اڄ دے بعد انشاءاللہ ایویں کرݨے۔ وعدہ ہے؟ بھیݨ دا گھر ہے، بھݨویے دا گھر ہے، سوتر دا، ملیر دا، مسات دا۔ پہلے کیا کرݨے؟ پہلے کیا کرݨے؟ تساں آکھسو، اساں سݨ آئے ہیں، رب دا قرآن ہے، 18واں سپارہ ہے، سورۃ النور ہے، آیت نمبر 27 ہے۔ اللہ سئیں آکھے، ایویں کیتا کرو تاں خیر پیدا کرے۔ سمجھ آ ڳئی ہے؟ تے اللہ پاک نے قرآن پاک دا ݙوجھا مقام تے خیر دا کم، اللہ کریم نے خیر دا کم ݙسائے۔ رب دا قرآن ہی وی، سورت دا ناں سورۃ النحل ہے، 14واں سپارہ۔ ہے، آیت نمبر 126 ہے۔ اللہ خیر دا کم ݙسیندا پئے وے۔ اللہ فرمیندے، وݙے ہو، چھوٹے ہو، کالے ہو، گورے ہو، تہاکوں ہر ویلے خیر چاہیدی ہے تے خیر دے کم وی سݨو۔ اللہ پاک نے ݙسائن۔ اللہ پاک دا کیڑھا کم ہے؟ اللہ کریم نے فرمایا، ولئن صبرتم لھو خیر للصابرین۔ لفظ خیر، کیڑھا لفظ؟ اے پروردگار عالم، خیر کیویں ہوسی؟ اللہ فرمیندے، جیڑھے ویلے ݙکھا وقت آوے، تکلیف آوے، پریشانی آوے، مصیبت آوے، جیڑھے ویلے گھاٹا وادھا تھیوے، بیماری لڳ ونڄے، اللہ کریم نے فرمایا، فوتگی ہو ڳئی ہے، گھاٹا آ ڳئے، پکیاں فصلاں تباہ تھی ڳئن۔ اڄ سریں دا او ماحول نہیں رہیا جیڑھا پہلے ہوندا ہئی۔ اڄ کپاہواں دا او ماحول نہیں رہیا جیڑھا پہلے ہوندا ہئی۔ وسدیاں بارشاں تے پکیاں فصلاں، اے اللہ دی ناراضگی ہے۔ اللہ کریم نے فرمایا، اگر خیر دا کم چاہیدا ہی وے، اگر میں کݙاہیں تہاکوں ازماواں، تہاݙے پکے فصلیں تے بارشاں وساواں، میں اللہ کݙاہیں تہاݙے فصلیں دی پیداوار گھٹاواں۔ اللہ کریم نے فرمایا، تہاݙے ذمے کیڑھا کم ہے؟ اللہ پاک کیڑھا ہے؟ اللہ کریم فرمیندے، ولئن صبرتم، تساں صبر چا کرائے، لھو خیر للصابرین۔ میں اللہ دا وعدہ ہے تہاݙے نال، اگر تہاݙی پیداوار گھٹ ڳئی ہے، صبر چا کرو۔ میݙا وعدہ ہے تہاݙے نال، اگر پکے فصلیں تے بارش وس پئی ہے، صبر چا کرو۔ اگر تہاݙی اولاد فوت ہو ڳئی ہے، صبر چا کرو۔ اگر تہاݙے تے مشکل وقت آ ڳئے، ݙکھا وقت آ ڳئے، ہسپتالاں دا در ݙیکھݨا پئے ڳئے، اللہ فرمیندے، میں تہاکوں اللہ مشورہ پیا ݙینداں، لئن صبرتم، اگر تساں صبر چا کرو، لھو خیر للصابرین، میں اللہ تہاکوں صبر دے بدلے چ خیر عطا کر ݙیساں۔ کیڑھی شے دی لوڑ ہے؟ کیڑھی شے دی لوڑ ہے؟ نمبر 1، جیندے گھر ونڄݨے پہلے کیا کرݨے؟ تے کیڑھی شے ملسی؟ خیر ملسی۔ کیا ملسی؟ خیر تھی پوسی۔ تے جیڑھے ویلے مشکل وقت آوے کیا کرݨا چاہیدا ہے؟ ٻولو۔ اللہ فرمیندے، میں ازمیندا وی ہاں۔ تساں ایمان نال ݙسو کریں، عشر پورے ݙتن سے؟ ایمان نال ݙسو۔ اللہ دی قسم ہے، کوئی بندہ ایویں سینے تے ہتھ مار کے میکوں آکھے، مولوی صاحب، میں عشر پورا ݙیندا رہنا۔ اڄ ہیں ݙا دے ہیں جو پیداوار اللہ ساکوں ستھری ݙیوے۔ اساں تے مزید کھلیں دے ݙا دے ہیں۔ انتظار کرو۔ ڳالھ جو کریجے، مولوی صاحب، ٹھیک ہے بس، تساں ہی ودے ہو کشکول چائی۔ اساں کݙاں آکھیا ساکوں ݙیو؟ اللہ دا حکم ہے، 20واں مݨ تہاݙے تے حرام ہے۔ او حرام جو کݙاں دا ٻالیں ٻچیں کوں کھوا ڄلیں، مدت گزر ڳئی ہے، وال چٹے تھی ڳئے، ٹبر پورا 20ویں مݨ نال پال ڄلیں، پیداوار گھٹے نہ تے ودھے۔ پکیں سریں تے بارشاں نہ آون تاں اللہ ٻیا سریں اچ برکت پاوے۔ اللہ دی کݙیں منی سے، روز اذاناں تھیندن، مولوی صاحب اذان ہی آپ ݙیندے تے اللہ بھاویں تکبیر وی۔ آکھے جی، اینجھا چنڳا مولوی کھڑا ہے سے مسیت دا، چلدا ہی نہیں مسیت۔ ٻہاری ݙیندے، شودا صفائیاں کریندے، اذان ݙیندے، تکبیر آہدے شودا۔ اساں کنے ٹکر نہ پڄا سڳوں، سارے گھر آ کے دروازہ، شاباشی وے۔ جوان دے پترو، گردن اکڑا کے ٹریا کرو۔ ݙاڈھا چنڳا کم کریندے پئے ہو۔ اڄاں تک بارشاں نہ آون تاں کیا تھیوے؟ جوان ہک ڄٹ شودا میکوں کل ملے تے او رونجیں بس نہ کرے۔ میں کہ ایمان نال ݙس، میں ہک ڳالھ پچھداں، عشر کݙیں ݙتے تاں کہ میکوں یاد ہی کݙیں نہیں میں عشر کڈھیا ہووے۔ تے میں کہ روسیں نہ تاں ٻیا تیکوں اللہ سیرے پواوے۔ اللہ فرمیندے، مشکل وقت آوے کیا کرݨا چاہیدا ہے؟ ہاں، کیا کرݨا چاہیدا ہے؟ کریسو صبر؟ کریسو؟ نہ پھر سڳو تے صبر چا کرو، تے کیہاں صبر کیتا ہے؟ یارا، پھر سڳو تے صبر کرو۔ ݙندڑیاں what what, کر کجھ نہیں سڳدا، صبر مول صاحب۔ صبر پتہ کیکوں آہدن؟ جوں ہی دھک لڳے، ہر شے ہے پئی، پھر وی ہے، طاقت وی ہے، فوج وی ہے، قوم وی ہے، پیسہ وی ہے، زور وی ہے، رعب وی ہے، ول وی صبر کر کے معاف کر ݙتے سی، ایکوں صبر آہدن۔ یوسف نبی صبر کیتی کھڑے، بھراویں کوں سامݨے ݙیکھ کے، اقتدار وی ہے، فوج وی ہے، حکومت وی ہے، جیلاں وی ہن۔ صبر کیتی۔ کرݨا چاہیدا کہ نہیں؟ اللہ کریم نے فرمایا، صبر کریسو تے صبر کرݨ چ کیا ہے؟ ٻولو۔ امام کائنات دے سامݨے ہک عورت آ ڳئی ہے۔ اللہ دے پیغمبر، میکوں مرگی دا دورہ تھیندے، میݙے واسطے دعا چا فرماؤ، اللہ میکوں شفا چا ݙیوے۔ نبی کریم نے فرمایا، میں دعا کریساں، یقینی ڳالھ ہے، اللہ تیکوں صحت ݙے ݙیسی، لیکن میݙی صلاح اے وی جے صبر چا کریں، خیر تھی پوسی۔ کیا تھی پوسی؟ ݙو فائدے ہی نی صبر دے۔ دعا کریساں، شفا منگساں، ملساں، صرف شفا۔ ہک کم تھیسا۔ جے صبر کریسیں، کتی فائدے نی؟ اے امام کائنات، کیڑھے ݙو فائدے ہن؟ نبی پاک نے فرمایا، مائی جے صبر چا کریں، اللہ صبر دے بدلے تیݙی مصیبت کوں دور فرما ݙیسی۔ تے ݙوجھا فائدہ ہے، اللہ تیکوں جنت دا وارث بݨا ݙیسی۔ صبر کیتا کرو، اولاد دیاں حرکتاں ݙیکھ کے صبر کیتا کرو۔ اگر تہاکوں حق ہمسائے دھک ݙیون تاں صبر کیتا کرو، اگر کوئی بندہ گالی گلوچ ݙیوے صبر کیتا کرو۔ یحییٰ بن معین نامی اللہ دا ولی گزریے، ہک بندہ کوں مندے کڈھݨ لڳ ڳئے تے یحییٰ بن معین چپ کر کے کھڑے ہوئے ہن۔ ہک بندے آکھے، جناب یحییٰ، او بندہ تہاکوں برا آہدا کھڑے، تساں مندے دا جواب مندے نال کیوں نہیں ݙیندے؟ یحییٰ بن معین نے جواب ݙتے، جے میں مندے دا جواب مندے نال ݙیوݨا تاں میں قرآن کیوں پڑھدا رہ ڳیاں؟ میݙے تعلیم پڑھݨ دا فائدہ۔ صبر کرݨا چاہیدا ہے، نتیجہ کیا نکلسی؟ خیر دے کم ٻیٹھا ݙسینداں۔ اللہ فرمیندے، جیندے گھر وچ ڳئے کرو، پہلے اجازت گھدی کرو، خیر پیدا تھیسے وے۔ نمبر 2، جیڑھے ویلے مشکل وقت آوے، صبر کیتا کرو، خیر پیدا تھیسی۔ میرے نبی پاک دی صحابی ہے، انہیں ݙیکھیں، جیندا ناں ہے سیدہ ام سلیم، ایندے گھر والے دا ناں ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ام سلیم دا ٻچہ بیمار ہے، طبیعت کافی علیل ہے، ایویں بستر تے چارپائی دے اتے ستا ہویا ہے، اتے چادر پسا کے پاتی ہوئی سی، آخری قل پڑھ کے دم کریندی رہ ڳئی ہے، اللہ کے دعا کریندی رہ ڳئی ہے۔ حضرت ابو طلحہ ٻاہر لڳے ڳئے۔ اللہ کریم دے سامݨے دعاواں پئے کریندن تے پتر دیاں شفاواں پئے منگدن۔ جیڑھے ویلے حضرت ابو طلحہ عشاء دے وقت اپݨے گھر آئے، ݙیہدن جو بیٹا آرام نال ستا ہویا ہے، لیکن بیٹا وفات پا چکا۔ حضرت سیدہ ام سلیم نے، ابو طلحہ دی گھر والی نے، اپݨی اکھ وچوں ہک ہنج وی نہیں سٹی، آہ و فغاں وی نہیں سی کیتی، فریاد وی نہیں سی کیتی تے دھاڑ پٹکار وی نہیں سی کیتی۔ اپݨے پتر تے چادر پا کے ٻیٹھی ہوئی ہے، اپݨے خاوند واسطے پاݨی چا آئی ہے، روٹی چا آئی ہے، کھاݨا پیش ودی کریندی ہے۔ صبر کرݨا بڑا اوکھا کم ہے۔ پتر نوجوان فوت ہو چکا ہووے، گھر وچ ہووے، لاش لاتھی ہووے، تے ماں دل تے پتھر رکھ کے چپ کر کے اپݨے خاوند دی خدمت کوں لڳی ودی ہووے۔ میں سمجھدا ایہو جیہاں کوئی تاریخی واقعہ اڄ تک پڑھݨ وچ نہیں آیا۔ کہ جیݙی وݙی بات ہے۔ خدمت محسوس نہیں سی تھیوݨی تاں۔ ارڑے کی ذرا۔ بالآخر خاوند سم ڳئے۔ خاوند دا ارادہ تھئے، میں حق زوجیت ادا کراں۔ اشارہ کیتے سی، سیدہ ام سلیم نے انکار نہیں کیتا۔ بیٹے دی وفات ہو چکی ہے، خاوند دے سݙ دے اتے زوجیت دا حق ادا کرݨ واسطے سیدہ ام سلیم تیار ہو ڳئی ہے۔ محسوس نہیں سی تھیوݨ ݙتا۔ حضرت ابو طلحہ سم ڳئے، نندر پئے کریندن آرام دی، تے ام سلیم دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ ماں تڑپدی پئی ہے تے حضرت ابو طلحہ آرام دی نندر پئے سمدن۔ سارا کجھ کیوں ودا کیتے سی؟ سینے تے پتھر کیوں ودا رکھے سی؟ تاکہ میݙے خاوند کوں بے آرام نہ تھیواں، ایکوں بے آرام نہ کراں، اے نہ ہووے میݙے خاوند دی نندر حرام تھی ونڄے تے میکوں کیا مسئلہ ہے۔ آخر کار حضرت ابو طلحہ سم ڳئے، صبح اذان ہوئی ہے، حضرت ابو طلحہ ایویں وضو کھڑے کریندن تے پچھوں رووݨ دی آواز آئی ہے۔ حضرت ام سلیم روندی کھڑی آئی۔ حضرت ابو طلحہ آہدن، ام سلیم کیوں پئی روندی ہیں؟ اوں آکھے، ویندے تاں پئے ہو، اللہ دے پیغمبر کوں ݙسائے جا، تہاݙا بیٹا توقع وفات پا ڳئے، جیڑھے ویلے تساں کوئی نہ آئے ہوئے، تہاݙا بیٹا پہلے فوت ہو چکا۔ حضرت ابو طلحہ آہدن، ام سلیم، تیݙے اچ تاں رووݨ وی کوئی نمی ݙٹھا، آہ و فغاں وی کوئی نمی ݙٹھی۔ اے جیݙا وݙا صبر کیتے ای۔ حضرت ابو طلحہ دی بیوی نے جیڑھا جواب ݙتے، او اپݨے پلے پا کے ونڄ۔ ام سلیم آہدی اے، میݙے سر دا تاج آ، میں اپݨے اللہ کریم دا قرآن پڑھی ودی ہاں۔ اللہ کریم نے فرمائے، جے مشکل وقت چ صبر چا کرو، اللہ خیر دے دروازے کھول ݙیسی۔ اللہ پاک نے فرمائے، جے اوکھے وقت چ صبر چا کرو، اللہ خیر دے دروازے کھول ݙیسی۔ ابو طلحہ، میں صبر کیتی رہ ڳئی ہاں، میں صبر کیتی رہ ڳئی ہاں، تاکہ تیݙے آرام وچ خلل نہ آوے۔ روندا روندا نماز تے لڳا ڳئے۔ اللہ دے پیغمبر نماز پڑھیندے کھڑن، حضرت ابو طلحہ دے رووݨ دیاں آوازاں آندیاں پئن۔ آپ نے فرمایا، کون آئی رووݨ والا؟ ابو طلحہ آہدے، میں آمی۔ اللہ دے نبی فرمایا، کیا وجہ ہے؟ اللہ دے نبی، میرا بیٹا وفات پا ڳئے تے فوت وی رات دا ہوئے، میری گھر والی نے صبر دی حد کر ݙتی ہے۔ اے اپݨی گھر والی دا صبر بیٹا ݙسیندے۔ میرا نبی ام سلیم دا صبر سݨ کے زار و قطار روندا ٻیٹھا۔ امام کائنات نے نظراں آسمان ول کیتیاں، فرمایا، اللہ، ابو طلحہ دی گھر والی تے رحم کر، اڄ تک میں محمد کریم نے ایہو جیہاں صبر نہیں ݙٹھا۔ نوجوان بیٹا وفات پا ونڄے تے ماں صبر کرے، آہ و فغاں نہ کرے۔ او دنیا کائنات والے او، خیر منگدے ودے ہو، ہر ویلے خیر چاہندے ہو، ہر ویلے خیر دی تمنا کریندے ہو۔ اللہ کریم نے فرمائے، اگر تساں صبر چا کریسو، میں اللہ دا وعدہ ہے، میں اللہ خیر دے دروازے کھول ݙیساں۔ کیا کرنا چاہیے؟ اللہ دے نبی میں ہتھ چاتے، یا اللہ، انہیں رات حق زوجیت وی ادا کیتے، برکت پا، تے ایں پتر کنے وی چنڳا پتر نصیب۔ میرے نبی دعا کیتی خیر دی کہ نہ کیتی؟ اللہ اکبر۔ خیر پیدا تھیندی ہے، بندہ صبر کرے۔ کیجھی خیر؟ صبر کرݨ والے دے گھر جھیڑے نہیں تھیندے، اے خیر نہیں؟ صبر کرݨ والے دا مال نہیں مکدا، اے خیر نہیں؟ اوئے صبر والے دے نال اللہ ہوندے، اے خیر نہیں؟ صبر والے کوں کدیں بلڈ پریشر نہیں تھیندا، اے خیر نہیں؟ صبر والے دے نال اللہ دی مدد ہوندی ہے، کیا اے خیر نہیں؟ اللہ فرمیندے، اوئے کپاہ بھا کپاہ نہ تھئے کرو، مشکل وقت آوے، مصیبت دا وقت آوے، ݙکھا وقت آوے، ولئن صبرتم لہو خیر للصابرین۔ اگر تساں صبر چا کرو، میں اللہ تہاݙے واسطے خیر دے دروازے کھول ݙیساں۔ چاہیدی ہے خیر؟ چاہیدی ہے خیر؟ کتی کم ݙس ڳیا؟ ٻولو۔ ݙو۔ کتی کم؟ پہلا کم ہے کہ جݙاں جیندے گھر ونڄݨے، پہلے کیا کرݨے؟ ٻولو، کیا کرݨے؟ سکی بھیݨ دے گھر ہی ونڄݨے تے کیا کرݨے؟ جیندے گھر ونڄݨے، پہلے کیا کرݨے؟ نمبر 2، جیڑھے ویلے مشکل وقت آوے، کیا کرݨا چاہیدا ہے؟ سارے ݙسو۔ اے تریجھا مقام وی، ذرا توجہ میری طرف کر، وقت انتہائی تھوڑا ہے، میں تیکوں باتاں ݙسݨا چاہنا۔ اللہ کریم دا قرآن ہے، سورت دا ناں سورۃ البقرہ ہے، آیت نمبر 215 ہے، تیکوں قرآن سݨا کے خیر دے کم ݙسینا۔ اللہ کریم نے فرمایا، یسألونک ماذا ینفقون۔ اے میرے پیغمبر، اے میرے بندے، تہاݙے یار تہاݙے کول پچھدے ودن خرچ کرݨ دے بارے، پچھدے ودن خرچ کرݨ دے بارے، پچھدے ودن خرچ کرݨ دے بارے۔ اے آہدن خرچ کرݨا چاہیدا ہے تاں کتھاں خرچ کرݨا چاہیدا ہے؟ توجہ، اے پچھدے ودن تہاݙے کنے جو خرچ کتھاں کرݨا چاہیدا ہے۔ اے میرا پیغمبر، انہاں کوں ݙس ݙے، قل ما انفقتم من خیر۔ میں اللہ کریم دا پہلا مشورہ ہے، انہیں خرچ کیتا کرن، جݙاں وی خرچ کریسن، خرچ کرݨ اچ خیر ہے۔ کنہیں سمجھا ہویا ہے پیسے کٹھے کرݨ نال بچدن، حالانکہ کٹھے کرݨ نال بچدے؟ ٻولو، بچت کرݨ نال پیسے بچدے؟ ویل لکل ہمزۃ لمزۃ الذی جمع مالا وعددہ یحسب ان مالہ اخلدہ۔ اے سمجھیے پئے پیسے ول ول پیا صندوقاں اچ لکیندے، جتی پراݨی پھٹی، کپڑے ٹاکیاں لڳے، گگاں مگاں لڳیاں ہویاں، دھانتا دھونتا کوئی نہیں، صفائی دا خیال نہیں کریندا، اولاد تے خرچ نہیں کریندا، بچت پیا کریندے۔ میں امیر بݨاں، میں بینک والا بݨاں، میں پیسے والا بݨاں۔ اللہ فرمیندے، ایکوں سمجھاؤ، میں اللہ دا قرآن سݨاؤ، کٹھے کرݨ اچ خیر نہیں۔ ݙکھ اوندے اتے آندن جیڑھا بچت کر کے کٹھے کرے، گھاٹے خسارے او بھریندے جیڑھا بچت کر کے کٹھے کرے۔ عدالتاں اچ پٹواریاں کوں یا دنیا کائنات دے تحصیلداریں کوں یا حرام مقامات تے او خرچ کریندے جیڑھا بچت کر کے کٹھا کرے۔ انہیں کوں ݙسو، میں اللہ کریم دا مسئلہ سݨاؤ۔ سورت دا ناں سورۃ البقرہ ہے۔ اللہ فرمیندے، ما انفقتم من خیر، خرچ کریندے رہسو، میں اللہ خیر پیدا۔ لسی پاݨی پاوݨ نال ودھدی ہے، جتنا پاݨی پاؤ اتنا ودھدی ہے۔ علم جتنا پڑھاؤ ودھدے، تے پیسہ جتنا خرچ کرو ودھدے۔ تجربہ ہی وے۔ تساں آکھسو مول صاحب نویں ڳالھ ہے۔ پیسے خرچ کرݨ نال تے پیسے ڳئے، ودھے کݙو؟ قرآن تے یقین ہی وے؟ قرآن آہدا پئے ودھدن۔ کیا خیال ہے؟ خرچ نال ودھدن کہ نہیں ودھدن؟ اے سݨی وے ڳالھ، ہک دا لکھ ہے، ککھ دا لکھ ہے، ݙیندے نہیں ݙیندا اللہ؟ خرچ کرو، اللہ ݙیسی، کیونکہ اللہ دا وعدہ ہے۔ جیڑھے ویلے ساݙی جیب وچ جیڑھی کشے آئی، اساں او تاں کر ݙتی ہے خرچ، ہݨ ساکوں اڳوں واسطے کشے ݙیوݨی ہے، نہیں سی ݙیوݨی؟ کیا خیال ہے؟ آپے ݙیسی جیڑھے جیب خالی ہے۔ جݙاں جیب پہلے کنے بھری ہوئی ہے، ݙیسی۔ ایمان نال ݙس، گلاس پاݨی دا ہووے، اگر گلاس بھریا ہویا ہووے، بھلا ایندے وچ ٻیا پاݨی آ سڳدے؟ بینک پہلے کے بھری پئی ہے، ولا برکت مٹی پیچھے چنڳا تھئے بارشاں آئن۔ او پہلے کنے مال نہیں کھٹیا۔ اے گلاس خالی تھیسی، ایندے وچ کشے ٻئی ہوسی۔ بینک خالی کر کے خرچے کریسو تے اللہ برکت پیسی۔ نہیں سمجھ آئی؟ اچھا، اللہ سائیں آئے، مسئلہ سمجھ آ ڳئے۔ اڳلی ڳل کیڑھی ہے؟ اللہ پاک، اللہ فرمیندے، ہݨ اے ݙساں، خرچ کرݨا کتھاں ہے؟ ݙساں؟ چار ڈبیاں جو سگریٹ جاں روز پیو، ٻہوں وݙا خرچ ہے۔ اللہ خیر کریسی۔ کیویں؟ روز ایویں بندہ ٻیا ہی کجھ نہ، چلو تماخوں تے گھدی ونڄے گھر۔ اکا سبزی نہ گھنے۔ مرغی دا گوشت کݙاہیں نہیں گھن کے ڳیا، تماخوں نیسی۔ آکھے مائیں پیوݨا ہوندے تے سواݨی کجھ ہیلک تھئی ودی ہے۔ سواݨی پتہ کیویں ہیلک تھئی ہے؟ حقہ تازہ کر کر ہیلک تھئی ہے۔ سواݨی کوں آہدی تازہ کیتی آ تے تھوڑا جیہا بکھا ہی ݙے، او بکھینجے اینجھی بکھی ہے ڳاٹے پئے ڳئی۔ آپ اڄاں چھوڑ ویندے کئی ویلے، او بکھاوݨ والی ڳاٹے۔ ہیں؟ اے اسیں بکھیندا رہ ڳئے۔ ایویں خرچ کیتی آؤ، ہمت کیتی آؤ، سگریٹاں پیتی آؤ، حقے شکے پیتی آؤ، کائیں پچھݨے تہاݙے کہ نگری اپݨی۔ آپیں جلے آمدنی دا ذریعہ تھیسی، فصلیں دیاں بارشاں آ پوسن، ہر شے تباہ تھی پوسی۔ ݙساں کتھاں خرچ کرݨے؟ کوئی ٻولو، ݙساں؟ یا اللہ ݙسا کتھاں خرچ کرݨے؟ اللہ فرمیندے خیر دے کم ݙسݨا پیاں، خیر دے۔ یا اللہ کتھاں خرچ کرݨے؟ اللہ فرمیندے جے خرچ کرݨے وے، جی اللہ فرمایا پہلے نمبر تے فللوالدین۔ لفظ سمجھ آ ڳئے؟ کیندے تے خرچ کرو؟ اے مجبوری ہے مولوی صاحب، ایسا کہ نہیں تھیندا۔ اپݨے پیو ماں تے خرچ کرو۔ اللہ فرمیندے کیندے تے؟ ٻولو یار، کیندے تے خرچ کرݨے؟ پیو ماں تے خرچ کرݨے۔ ایݙے ݙیکھیں، جوان شکایتاں لائی، اللہ دے نبی، میݙے ابے میݙی مرضی دے بغیر پیسے میݙے چا گھدن۔ نبی سئیں فرمایا، اچھا، کیا کروں؟ سݙو ایکوں، پچھو بغیر اجازت دے میݙے پیسے کیوں چاتن سی؟ نبی پاک نے فرمایا، یار ونڄو ایندے ابے کوں سݙ آؤ۔ اے ٻڈھڑا بیچارہ گھر ٻیٹھا ہویا ہے۔ بندے آ کے سنیہا ݙتے، تہاکوں سرکار پیسہ ݙیندن، آمنہ دے لال پیسہ ݙیندن۔ اے ٻڈھڑا ایویں گھروں نکتے لکڑ دے آسرے تے، تے اکھاں وچوں آنسو ہن۔ دل روندا ویندے جو کل تک ایندی انگل پکڑ کے ایکوں ٹریندا رہ ڳیاں، ایجاں گدگیاں ملیندا رہ ڳیاں، ایجاں صفائیاں کر کے ایکوں پلیندا رہ ڳیاں۔ اڄ میݙیاں شکایتاں ونڄ لین سی تے میکوں نبی پاک دے سامݨے رسوا ودا کیتے سی۔ اے کیہو جیہاں بیٹا ہے؟ یا اللہ، اینجھی اولاد نہ ݙیویاں تے چنڳا۔ اے ابا روندا آندے تے گھروں نکل نکل کے نبی پاک دی عدالت وچ ویندا پئے۔ اے اچانک میرے نبی دے سامݨے ہے، پتر وی ٻیٹھا ہویا ہے، پتر مدعی ہے، ابا ملزم ہے۔ امام کائنات جی، میں حاضر ہاں، ایندا بابا۔ نبی پاک نے فرمایا، ابا جی، جیڑھے ویلے گھروں نکتے ہو، جیڑھا کجھ سوچیندے آندے ہاوے، پہلے او تے ݙساؤ، کیا سوچیندے آندے ہاوے؟ اللہ دے نبی، تہاکوں کیویں پتہ لڳ ڳئے؟ تے میرے دل دا معاملہ ہے۔ نبی پاک نے فرمایا، تیرے دل دیاں بھڑاساں میکوں اللہ کریم نے جبریل دے ذریعے ݙسائن۔ جیڑھا دل دیاں بھاواں دھاں کڈھدا آندا ہاویں، جیڑھے دل دے حالات ݙسیندا آندا ہاویں، ذرا ݙس تاں سہی۔ میں پورے مجمع کوں سݨاوݨ چاہنداں۔ اے ٻڈھڑا میرے نبی سئیں دے کٹھے آ کے کھڑ ڳئے۔ آہدے، اللہ دے نبی، میں سوچیندا آندا ہم، او وی تاں ویلا جݙائیں جا انڳلیں پکڑ کے ٹریندے رہ ڳئے ہاسے، او وی تاں ویلا جݙائیں دا ݙکھ اپݨا ݙکھ سمجھیندے رہ ڳئے ہاسے، او وی تاں ویلا جݙاں وݙیاں وݙیاں سیال دیاں راتاں آپ بکھیں سمدے ہاسے، ایکوں ضرور کھویندے ہاسے۔ میں ایہو کجھ سوچیندا آیاں۔ اللہ دی قسم ہے، اے ٻڈھڑا حال کھڑا ݙیندے، میرے نبی زار و قطار روندے ٻیٹھن۔ امام کائنات نے فرمایا، او ایندا پتر آ، نوجوان آ، اوئے کملا۔ جی اللہ دے نبی۔ فرمایا، وݙا ظلم کیتی ابے دی شکایت لا کے، وݙی زیادتی کیتی ہے بابے دیاں شکایتاں لا کے۔ توں وی اپݨے ابے دا ایویں، تیݙا سارا مال وی تیݙے ابے دا ہے۔ خبردار، خبردار، ابا جیڑھی شے دل آکھے چاوے، اونجا شکایتاں نہ لایا کرو۔ اللہ پاک نے فرمایا، لوگو، اگر میں اللہ کوں راضی کرݨ دی خاطر خرچ کریندے ہو، تاں پہلے پہلے پیو ماء تے خرچ کیتا کرو، ابے دے کپڑے گھن ݙتے کرو، ابے دی پڳڑی گھن ݙتی کرو، اماں کوں کپڑے گھن ݙتے کرو، پیو ماء دے خرچے پورے کرو۔ اللہ کریم خیر دے دروازے کھول ݙے۔ پیو دی پٹکی کائنی تے سنگت دا سارا خرچہ سارے دی۔ اوندے موبائل دا خرچہ، اوندا کھاوݨا پیوݨا، اوندی ہوٹل، اوندی جتی، اوندے کپڑے، ہے تے زندگی ہے۔ ابا بیچارہ گھر ٻیٹھے ول ول چولے کوں ٹاکیاں لا کے ٻاہندے۔ نہ تیکوں شرمساری آئی ہے، نہ کہیں سوچ آئی ہے۔ بڑے دھڑلے نال آہدا ٻیٹھا ہوندے، بابا سادگی دا دور ہے، کیا کروں، نال آہ ہی نکل پندی ہے۔ اللہ فرمیندے، خرچ کرݨا ہی پیو ماء تے کر، خرچ کرݨا ہی رشتہ داریں تے کر، خرچ کرݨا ہی یتیمیں تے کر، خرچ کرݨا ہی مسکینیں تے کر، خرچ کرݨا ہی مسافریں تے کر۔ یا اللہ، نتیجہ کیا نکلسی؟ اللہ فرمیندے، والاقربین والیتامیٰ والمساکین وابن السبیل وما تفعلوا من خیر، من خیر فإن اللہ بہ علیم۔ اللہ فرمیندے، اے سارے خیر دے کم ہی نہیں۔ یتیمیں دے سر تے شفقت دا ہتھ رکھ کے انہاں کوں خرچہ ݙیوݨا خیر دا کم ہے۔ اوئے جنہاں دے گھر چلھیاں اچ بھا نہ ٻلے، انہاں دی کنی دیگڑی دا سامان گھن کے ݙیوݨا خیر دا کم ہے۔ ابے اماں دے کپڑے سنبھالݨا خیر دا کم ہے۔ اگر چاہندے میں اللہ کنے خیر ملے تاں پیو ماء تے خرچ۔ کیڑھی شے تے خرچ؟ کیڑھی شے تے؟ نبی صلی اللہ علیہ وسلم کنے حضرت انس پچھدن، غالباً حضرت بلال پچھدن۔ ہک زینب نامی عورت آئی ٻیٹھی ہے، تہاݙے کے مسئلہ پچھدی۔ آپ نے فرمایا، ای الزیانب، کیڑھی زینب؟ زینب نامی عورتاں تاں ڈھیر ہن۔ اللہ دے نبی، فلاں زینب۔ آپ نے فرمایا، پچھ کیا آہدی ہے؟ اللہ دے نبی، میں مالدار ہاں، پیو ݙاݙے کولوں میݙے کنے پیسہ ہے، جیڑھا میݙا خاوند ہے نا، او غریب ہے، مستحق ہے۔ جے میں صدقہ کرݨا چاہواں تے اپݨے خاوند کوں ݙے سڳدی ہاں؟ نبی سئیں فرمایا، بلال، ایں زینب کوں آکھ، ݙتا کر، ݙتا کر، ݙتا کر، توں اپݨے خاوند کوں ݙیسیں، اللہ تیکوں ڈبل ثواب ݙیسی۔ ہک رشتہ داری پلیندی پئی ہوسیں، ہیں، تے ٻیا صدقہ کریندی۔ اساں کݙیں اپݨے والے پاسے توجہ نہیں کیتی۔ کتی کم خیر دے ݙے شمی؟ ٻولو، اذان کتی؟ 3:30۔ ڳالھ مکی۔ کتی کم خیر دے؟ ترائے، اے ترائے چیزیں تے عمل تھی پووے، اونویں ڳالھیں ڈھیر ہن، خیر دے کم ڈھیر ہن۔ قرآن دیاں آیتاں بھریاں پئن، فلانا کم خیر دا، فلانا کم خیر دا، فلانا کم خیر دا۔ حدیثاں بھریاں ہوئیاں ہن۔ دعا کرو اللہ خیر کرے۔ تے اللہ ساکوں خیر دے کم کرݨ دی توفیق ݙیوے۔ پہلا کم ہے، جݙاں کہیں دے گھر ونڄݨے، پہلے کیا کرݨے؟ ݙوجھا کم ہے، جیلے مشکل وقت آوے، کیا کرݨے؟ تریجھا کم ہے، جیلے خرچ کرݨے، تاں کیندے تے کرݨے؟ ماں باپ تے، رشتہ داریں تے، غریبیں تے، مسکینیں تے، مسافریں تے۔ دعا کرو اللہ ساݙے تے خیر کرے، امت مسلمہ تے اللہ خیر کرے، اللہ ساکوں خیر دے کم کرݨ تے سمجھݨ دی توفیق ݙیوے۔ ملک فاروق عمر صاحب نے جیڑھے خیر دے جذبے نال اے پروگرام رکھے، اللہ اوندا خیر دا اے کم، اللہ تعالیٰ انہاں دے اُتے رحم کرے۔ انہاں دے غالباً بھائی بیمار ہن، دعا کرو اللہ انہاں کوں صحت ݙے۔ کوئی بیمار ہووے، کوئی بیمار ہووے نا، دعا کیتی کرو اللہ انہاں کوں صحت ݙے۔ اے بیمار بندے کے ہی پچھا ونڄ کرو کہ اوندی بیماری کیویں پئی گزردی ہے۔ تے تیمارداری وی ٹر ڳئے کرو، کیتی کرو، اوندی ادھی بیماری تاں اتھائیں ختم تھی ویندی ہے۔ اللہ جتنا مسلمان بیمار ہن، اللہ انہاں کوں شفا ݙے۔ ملک فاروق عمر صاحب دے والد محترم کوں اللہ جنت ݙے۔ جیڑھے جیڑھے لوگ فوت ہو ڳئے، میݙے والد صاحب سمیت جنہیں جنہیں دے والدین، رشتہ دار، دور دے قریب دے فوت ہو ڳئے، اللہ سب دی بخشش فرماوے۔ بڑے مبارکباد دے مستحق مستحق ہو۔ تساں قصبہ گگو دے علاقے والے لوگ، اللہ تہاݙی محبت قبول کرے۔ قاری عاصم میر صاحب تہاݙی جماعت دے خطیب ہن، ابھردے خطیب ہن، لوگ بڑے شوق نال سݨدن، بڑے شوق نال۔ ایں کتھائیں نہ ہووے کہ ݙیوے تلے اندھارا ہووے، کولہہ دا پیر تے چلھ دا وٹا۔ گھروں احترام ملے تے اللہ ٻاہر وی احترام ݙیندے۔ دیندار سمجھ کے، عالم قاری سمجھ کے قدر کیتی کرو، اللہ انشاءاللہ تہاݙی قدر کریسی۔ علماء دا احترام کیتا کرو، ایندے اندر خیر ہے۔ علماء دی قدر کیتی کرو۔ معاملہ تعاون دا آوے تاں وی ہمت کیتی کرو، حوصلہ افزائی دا ہووے تاں وی ہمت کیتی کرو۔ ہک ݙوجھے دی حوصلہ افزائی کر کے اڳتے ودھو خیر دے کم وچ، اللہ خیر ہی خیر پیدا کر ݙیسی۔ اللہ توں دعا ہے، اللہ تعالیٰ ساݙے بھائی ملک فاروق عمر صاحب دے بھائی کوں مکمل صحت عطا فرماوے۔ اللہ جتنا مسلمان بیمار ہن سب کوں صحت ݙیوے۔ وما علینا الا البلاغ المبین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا اللہ سݨیا سݨایا قبول فرما۔ یا اللہ سݨیا سݨایا قبول فرما۔ عمل کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ جیڑھے تیرے بندے تیرے گھر دے اندر جمع ہن، ایویں ساکوں جنت دے اندر وی جمع فرما۔ یا اللہ سارے دوستاں دی خیرات قبول فرما۔ یا اللہ بھائی فاروق دے بھائی کوں یا اللہ مکمل صحت عطا فرما۔ یا اللہ جیڑھے جیڑھے مسلمان بیمار ہن سب کوں شفا عطا فرما۔ قرض داریں کوں قرضیں توں نجات عطا فرما۔ پریشان حال ہو ڳئیاں پریشانیاں دور فرما۔ للہیت خلوص نیت نصیب فرما۔ اتفاق اتحاد دی دولت نصیب فرما۔ یا اللہ ساݙی جرات نہیں اساں آزمائشاں برداشت کر سکوں۔ یا اللہ ساکوں آزمائشیں توں محفوظ فرما۔ یا اللہ ݙکھیں تکلیفیں خساریں توں محفوظ فرما۔ یا اللہ دینداری نصیب فرما۔ یا اللہ دین دی محبت نصیب فرما۔ یا اللہ آپس دا پیار نصیب فرما۔ یا اللہ حرام کولوں بچا، حلال لبھݨ دی تے کھاوݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ جب تلک زندگی بخشیں صحت والی، ایمان والی، سلامتی والی زندگی نصیب فرما۔ یا اللہ ریاکاری توں بچا، ݙکھاوے توں بچا، للہیت خلوص نیت نصیب فرما۔ یا اللہ دین دے اداریں دی حفاظت فرما۔ یا اللہ کشمیریاں دی مدد فرما۔ یا اللہ کشمیریاں دی مدد فرما۔ یا اللہ کشمیری مظلوماں دی مدد فرما۔ یا اللہ چچینیا دے مظلوماں دی مدد فرما۔ یا اللہ فلسطینی مظلوماں دی مدد فرما۔ یا اللہ جیڑھے جیڑھے تیرے بندے بندیاں مسلمان مومن موحد مظلوم ہن انہاں دی مدد فرما۔ یا اللہ مال رزق اچ برکتاں عطا فرما۔ یا اللہ گھاٹے دا مالک وی توں ہیں، نفع دا مالک وی توں ہیں۔ یا اللہ ساکوں گھاٹے کنوں بچا کے نفع خیر نصیب فرما۔ یا اللہ ساݙے ٻالیں تے رحم فرما، ساݙے گھر تے رحم فرما۔ یا اللہ ساݙیاں دعاواں قبول فرما، قبر دے عذاب توں بچا، ہر قسم دی مصیبت توں بچا۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واہل بیتہ وذریتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ جزاکم اللہ۔